گاڑین رچھ صحیح تو چھ پانے سڑکن کیا دلیل چھ گمس یوان چھ اکھ ڈپارٹمنٹ کرا اکھ کم پچھ تراوان تہ ادوری تراوان پکھن چھ بنا انسانس یہ پتہ یہ مشکلات چھ سڑکن چھ جاتا होती है रिसेंटली जो लास्ट ईयर जो जो फ्लड आया उस वजह से जितने भी जो लो लेन की रोड्स थी वाटर लॉकिंग की वजह से जो मैक्टिमाइज्ड रोड्स थे वो सारे खराब हो गए तो उस पर उसमें तो काम चलेगी उस पर जो भी है फंड्स जैसे ही आएगा उस पर हम काम करेंगे تہذ سٹھا شکر گزار حس کہ اس کرے پتم ونو تھی سڑکہ وڑکہ انشاء اللہ ماشاء اللہ سہ گئی ساری پرابلم گئی سالو ون ٹریفک جام تک کہین سڑکہ وڑکہ تی ساری گو کلیئر شکریہ تہد یور ان خطرس ڈی سی صاحب شکر گزار کی بدلو جلدی پہ یتس پرابلم گا ٹریفک پکن تک پرابلم زائ سپدن کی سہ گ مطلب گورمنٹ دیوان مگر یم ات اہل کار یم ہتس بہرس تہ رلاوان اخ سیمنٹ بہر اکہ دہن ونو اکس ٹھیکدر سی ہے بھائی یہ غلط کران یہ گورمنٹ گناہ ات خدا صبس نش دین جواب مگر تم تم مانہ خاطر کھا افسر یہ کت بوزنے لہذا ایز اے چوکی دار چھس بہ ونان کہ ڈی صبس اپیل کران کہ اگر سا گورنمنٹ کن تک کن جائے کھا گھس گھن یہ سا گھس مضبوط گھن